اڄ جمعہ مبارک والے ݙینہہ ٻہوں وݙی خوشخبری۔ شعیب بھائی، تیکوں خوشخبری دا پتہ ہے؟ کونا یار، میکوں خوشخبری دا بالکل ہی نہیں پتہ، کیڑھی تیرے ذہن دے وچ خوشخبری ہے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شعیب تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر RYK۔ اور ماشاءاللہ جی، اڄ جمعے دا ݙیہاڑا ہے پیا، حالی تک اساں جمعہ پڑھیا کونی، اساں ہݨ تیاری کیتی کھڑوں تے اساں ڄلدے پئے ہیں جمعہ پڑھݨ۔ اے ماشاءاللہ جمعہ پڑھ تے ولیے ویندن۔ اے ڳئن غلہ منڈی دے وچ جمعہ پڑھݨ۔ اتھاں جمعہ تھیندا رہندے 1 وڄے تے ساݙی مسجد دے وچ تھیندا رہندے 2 وڄے جمعہ۔ تے ہݨ ٹائم تھیندا پئے 1 وڄ تے 35 منٹ ٹائم تھیندا پئے۔ ساݙے مدرسے دے وچ 2 وڄے جمعہ تھیندے۔ باقی اساں تیاری فل کیتی کھڑے تے ہݨ اساں ڄلدے پئے ہیں جمعہ پڑھݨ۔ اتھاں 2 وڄے جمعہ پڑھیندے تے اڄ اساں کوں لیٹ تھی ڳیا، کیونکہ اتھاں بیان وی تھیندے۔ اساں تقریباً 1:15، 1 وڄے اساں اتھاں پڄ ویندے تے بیان وی سݨدے ہاسے، لیکن اڄ تھوڑا لیٹ تھی ڳیا، ابو کوں تھوڑا جیہا کم آ، لیٹ تھی ڳیا ایں واروں۔ تے باقی وار سارے بھراویں کوں میری طرفوں جمعہ مبارک تھی ڳیا۔ تے باقی جنہیں اڄݨ توڑیں ساݙے چینل سبسکرائب نہیں مارے، جلدی جلدی مارو سبسکرائب کرے، شروع کرݨ دے بعد مزیدار ویڈیو۔ ماشاءاللہ جی، ساݙے علاقے دے وچ موسم ٻہوں ہی زبردست بݨیا ہویا تے دھپ ہے، لیکن ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی ہے، دھپ محسوس کونی تھیندی پئی۔ تے باقی اساں ہݨ ڄلدے پئے ہیں، ڄل تے جمعہ پڑھدے ہیں، جمعہ پڑھݨ کنے بعد ولا ملسوں آپاں۔ Okay, bye. Welcome back viewer, ماشاءاللہ جی، جمعہ شمعہ پڑھ تے آ چکے ہیں تے ہݨ سب توں پہلے تہاکوں جمعہ مبارک ہووے۔ میں آکھیم زبیر بھائی جمعے کنے پہلے تہاکوں مبارک ݙتی ہے، میں جمعہ پڑھ تے تہاکوں مبارک ݙیساں۔ حساب بݨدا ہی میں پہلے جمعہ پڑھ گھنو تے بعد مبارک ݙیو۔ ایویں نا زبیر بھائی، یا غلط ہے؟ پہلے جمعہ پڑھݨ توں پہلے سویلے سویلے بندہ مبارک ݙیوے۔ اچھا۔ سویلے ویڈیو اپݨے ملانے گروپ دے وچ آندی نی۔ ہاں۔ روزانہ سویلے سویلے آ ویندے، جمعہ مبارک میری طرفوں یا ساریاں نوں جیویں ہی آوے۔ تے باقی وار اڄ جمعہ مبارک والے ݙینہہ ٻہوں وݙی خوشخبری۔ شعیب بھائی، تیکوں خوشخبری دا پتہ ہے؟ کونا یار، میکوں خوشخبری دا بالکل ہی نہیں پتہ، کیڑھی تیرے ذہن دے وچ خوشخبری ہے؟ او خوشخبری ٻہوں اچھی ہے تے میرے واسطے، تہاݙے گھر والیاں واسطے وی ہے۔ اچھا۔ واسطے۔ اوویں بھائی زیادہ میرے واسطے، اوویں گھر والیاں دی کجھ خوشی ہے۔ اچھا۔ ہاں۔ او خوشخبری ہݨ ݙساں یا تھوڑی دیر کوں؟ تھوڑی دیر وی ول صبر کرو، تہاکوں اے خوشخبری ݙسیندے ہیں، ٻہوں ہی زبردست ہے۔ تساں انتظار کریسو، خوشخبری سݨسو، تہاکوں مزہ آمسے۔ باقی پہلے وار اے تساں ویڈیو ݙیکھ گھنو، اوں کنے بعد ولا ہیں ویڈیو دے ریلیٹڈ ڳالھ کریندے ہیں۔ تساں وار ویڈیو ݙیکھ گھدی ہوسے، اے ویڈیو میں تاں تہاکوں ݙکھائی ہے کیونکہ اے ترنڈا ہے نا، ترنڈا محمد پناہ۔ جیڑھے جیڑھے ترنڈا دے وچ رہندے پئے ہوسو، کمنٹ کریسو۔ تے اݙاہیں وی ویور سیلاب آ چکے تے ساݙا یار دوست ہن، اݙاہیں ساݙے کٹھے مسجد وچ پڑھدے رہ ڳئے۔ ساݙا استاد وی، استاد جمیل جیڑھا ہئی، اوندا گھر وی اݙاہیں ہے۔ اللہ معاف کرے، او تاں فوت تھی چکے ہن، اللہ انہیں کوں جنت دے اندر اعلیٰ مقام عطا فرماوے۔ باقی اݙاہیں وی سیلاب آ ڳئے تے او ݙسیندے پئے ہن کہ پہلے جݙاں ہر سال انہیں دے علاقے دے وچ سیلاب آندا رہندے۔ اگر ہر سال نہیں، جݙݨ وی سیلاب آوے، انہیں دے علاقے دے وچ لازمی سیلاب آندے۔ تے انہیں دی جیڑھی بند ہے نا، اوں کنے بھئی پہلے تاں اتھے ہی کھڑا رہ ڳئے، اوں کنے بعد ولا ہݨ اوندے اتوں پاݨی ٹپ تے انہیں دے گھریں کنے آ چکے ہݨ۔ جݙاں پہلے وی سیلاب آندا ہا نا، انہاں دا جیڑھا بند ہئی، بھئی مطلب کہ بند کرے نا، انہاں دے گھراں دے نال ایݙو ہک دریا ہے، چھوٹا ہے، زیادہ وݙا کونی ایݙا، تے دریا دے وچ ہی پاݨی ویندا ہے پیا۔ تے ہݨ انہاں دا بند ٹپ تے، تے ایݙے ہی اکے اور تے آندا پیا پاݨی۔ تے جیڑھی رفتار نال آندا پیا، پاݨی نہ رکا تے رحیم یار خان ہی آ ویسے اڳے پاݨی، ایجھی رفتار دے وچ آندا پیا سیلاب۔ باقی ویور دعا کرو کہ رحیم یار کوں اللہ سئیں بھئی حفظ و امان وچ رکھے اپݨے۔ تے رحیم یار خان کوں کیا، پورے پاکستان دے علاقیاں کوں اللہ حفظ و امان دے وچ رکھے۔ اللہ معاف کرے، سیلاب بس ہر علاقے کنے تھیندا آمدے، صرف بچیا ساݙا رحیم یار خان کھڑے۔ تے باقی جیڑھے ٻئے صوبہ پنجاب دے وچ علاقے ہن نا، انہیں ساریاں کوں چھوڑ تے صرف ساݙا رحیم یار خان بچیا کھڑے، باقی جیڑھے ٻئے صوبیاں دے وچ ہن، او وی بچے کھڑے تے ایݙو رحیم یار خان بچیا کھڑے۔ باقی ویور ویڈیو ݙکھاوݨ دا مقصد اے ہے کہ جیں ویلے آمدے نا سیلاب وغیرہ آمدے، او ٻہوں ہی ذلیل تھیندے ہن۔ او تقریباً آوݨا ہئی خمیس والے ݙیہاڑے اتھائیں ساکوں ملݨ آمدا پیا۔ ساݙی یاری دوستی ٻہوں ہی گہری ہے انہیں نال، ٻہوں ہی گہری دوستی ہے انہیں نال۔ تے ایں وجہ کنے او ملݨ آمدا پیا ہئی تے او اتھاں ولا بعد کنے پاݨی اور تے انہیں دے گھریں ول ٹپ آئے تے او ولا کونی آیا۔ پہلے تاں ویور کریندے ہیں ابو کوں کال، کیونکہ ابو ڳیا ہویا ہے بھئی اتھائیں ساݙے کٹھے جمعہ پڑھݨ ڳیا ہویا ہے تے اساں شکیل بھائی دے کٹھے گھر واپسی والے ہوں۔ ابو اتھائیں مدرسے دے وچ ٻیٹھے تے ابو کریندے ہن کال، جو گھر والے آکھیندے پن سبزی گھدی آویں، تے ابو کال کریندے ہن۔ ابو کیوں مرضی دے ٻیٹھے؟ کیونکہ ابو دے گوݙے دے درد، پتہ نہیں کیا تھی ڳئے۔ ابو خیر سلامت ہے، گوݙے کجھ وی کائنا، ایویں یکدم درد پئے ڳیا۔ ولا ابو توں دم کرویندا پئے، کر کال سبزی گھدی آوے۔ ماشاءاللہ جی۔ اس کالر ٹیون کو ابھی اپنا بنانے کے لیے سٹار 3 دبائیں۔ بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ اگر اے تساں ٹون لاوݨے تے سٹار 3 دباؤ۔ الكافرين ديارا. إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا The number you have dialed. اچھا، ابو حالی فارغ کونا ہوسے، اگر جیویں فارغ تھیسے ولا ابو کال کریسے تے ابو کوں آکھ ݙیسوں جو سبزی گھدی آوی جو۔ تے شعیب بھائی، ہݨ خوشخبری ݙسوں، ڈھیر ٹائم تھی ڳئے۔ خوشخبری ݙس، میکوں وی ݙس، اپݨے ویورز کوں وی ݙس، خوشخبری ہے کیڑھی؟ خوشخبری تیکوں نہیں ݙسݨی۔ اچھا۔ توں خوش کائنا تھیسیں۔ خوشخبری، توں ونڄ سائیڈ تے ونڄ، توں اپݨے ویورز کوں ݙس، میکوں نہ ݙس۔ اپݨے ویورز کوں توں خوش کر۔ نہ یار۔ میکوں توں نہ ݙس، میں آپے گھروں پچھ گھنساں۔ نہ یار، حالی تک گھر والے ادھیاں کوں خوشخبری ݙسی ہم تے ہݨ ویور کوں ݙسیندا میں، تیکوں وی پتہ چل ویندے۔ پر خوشخبری اے ہے کہ میں چوتھی کلاس پڑھدا نا، تے او تے تیکوں پتہ ہوسے۔ ہاں۔ خوشخبری دا۔ میں شعیب بھائی کوں ݙس چھوڑیا ہم، پر شعیب بھائی کوں اے یاد کائنا جو ہے کیڑھی خوشخبری۔ میں چوتھی کلاس پڑھدا پیاں، حالی ساݙے مطلب کہ اینول پیپر کونی تھئے۔ تے تقریباً تھیوݨے ہن مہینہ ݙیڈھ تک۔ سر ولا کنڈیشن بھئی مطلب کہ جیڑھے کلاس دے وچ ٹیسٹ وغیرہ ݙیندے رہندوں نا، انہیں دی سر کنڈیشن ݙٹھی ہے بھئی جیں جیں دے اچھے نمبر آئن سارے ٹیسٹ دے وچ، انہیں کوں اڳلی کلاس they وچ کروں بھئی جیڑھی محنت ایں 4 کلاس they وچ کرݨی ہے، اوہا محنت اڳلی 5 کلاس they وچ کر تے، تے او کیونکہ بورڈ the class ہے نا، اڳے 5 کلاس they وچ کر تے، تے اڳے انشاءاللہ تہاکوں اڳے تے گھن ونڄݨا ہے۔ تے اساں ہݨ اڳے، اساں کوں اڳے تے پروموٹ کر ݙتے نے۔ اساں ترے ڄݨے کلاس they وچوں اڳے تے ڳیوں، پروموٹ تھیوں، باقی حالی جیڑھے تھوڑے جیں دے تھوڑے گھٹ نمبر ہن بھئی، تو او حالی چوتھی کلاس پڑھدے پئے۔ جیڑھے پڑھائی دے وچ کم ہے نا بھئی ساݙی کلاس they وچ، اوہ پچھے تے رہ ڳئے۔ اساں ترے ڄݨے اڳے تے سی، میں، میرا یار شیر علی ہے تے ہک چھوکری ہے۔ اساں ترے ڄݨے کلاس they وچ اڳے تے پروموٹ تھیوں۔ سر آکھیا کہ تساں کتاباں وی گھنو۔ باقی سویلے 12 ربیع الاول ہے، سویلے اوندی چھٹی ہے، ولا پرسوں اتوار ہے، اوندی چھٹی ہے۔ تے اے وی خوشخبری ہے نال دے نال، ہاں۔ جو ہفتہ ہی چھٹی ہے، اتوار ہی چھٹی ہے۔ تے اے وی خوشخبری ہے۔ سویلے کیوں؟ ساݙا کوئز مقابلہ ہے، میں تے اُڑے ہی ویساں۔ اچھا، سویرے کوئز مقابلہ ہے؟ ہاں۔ کیں ٹائم ہے پیا؟ پتہ کونی یار، سر ݙو کال کر تے پچھساں جو کیں ٹائم ہے، کیویں۔ اچھا، تے کیڑھی جگہ تے، اے وی تے کونی پتہ۔ مقابلہ کرݨ ویندا پئیں، لیکن اے زبیر بھائی کوں جگہ دا وی پتہ کونی، ٹائم ٹیبل the وی پتہ کونی۔ تھوڑی دیر بعد میکوں آکھیسے جو کال کر تے سر کنے پچھ ݙے جو کیڑھے ٹائم ہے تے کتھاں ہے پیا۔ او سر ݙو پچھے ہم، سر آکھیا کہ ٹاؤن ہال بھائی اگر فارغ ہویا تاں اُݙوں پچھسوں تاں اُݙے ہی کریسوں، جے اگر نہ تاں ولا کہیں سکول دے وچ تھیسے، نورے والی اُݙے ہی کریں تھیسے۔ چلو ماشاءاللہ، میری دعا ہے کہ زبیر بھائی سارے کنے نمبر 1 اتھوں جیت تے آوے۔ انشاءاللہ۔ تے محنت کرنا، اڄ دے تیں کنے رات ہے تے اے محنت ایویں کر کے تیکوں ساری رات دے وچ یاد تھی ونڄن سارے تے فر فر توں پڑھدا ونڄیں۔ انشاءاللہ، بس ݙٹھی ونڄے۔ اچھا۔ سویلے شعیب بھائی دے ایہو گھن ڳیا کوئز، میں کہیا یاد کیتے ہم سوہݨ۔ او نا کمپیوٹر دے لکھے آلے نا سمجھ کون آندی ہئی۔ اسے کوں تاں سمجھ آ ویندے، بھئی جیڑھے پڑھے آلے ہوندے نے انہیں کوں سمجھ آ ویندے۔ شعیب بھائی پڑھے آلا کونی، بس کچی پکی پڑھے آلے، جیڑھے صحیح صحیح بھئی سدھے سدھے لفظ لکھے کھڑے ہوون، او شعیب بھائی پڑھ گھندے۔ نہ، جے بھاویں تھوڑے اردو دے اوکھے وی ہوون، پڑھ گھنداں، لیکن او صفحے تے کیویں میکوں سمجھ نہ آندی، جیڑھے تہاݙے کتاباں تے لکھے پئے ہوندے نے، کتاباں دے وچ، او میں پڑھ گھنداں، لیکن جیڑھے اے لکھے پئے ہن نا تہاݙے بھئی پیج دے اتے، اے میکوں سمجھ نہ آندی۔ اے کمپیوٹر دے ذریعے لکھے آلے ہن نا، ولا کمپیوٹر دے ذریعے اتلے جیڑھے نقطے وغیرہ ہوندے ہن یا اے ڈال دا اتلا توا ہوندے، اے ولا ایں سمجھ نہیں آندی جو نقطہ ہے یا چھوٹا توا ہے جیڑھا ڈال دے اتوں ہوندے۔ تے ایویں طرح ولا سمجھ نہیں آندی تے شعیب بھائی کوں میں کہیا سݨ، آکھے میکوں تاں سمجھ نہیں آندی۔ میں کہیا چلو ٹھیک ہے، ولا۔ زبیر بھائی، جیڑھی توں ہݨ خوشخبری ݙسی، اے خوشخبری ہݨ میں سݨدا پیا، میکوں پہلے کونا پتہ ہئی۔ اچھا۔ ہاں۔ میں یار گھر ݙسیا تے ہم، میں کہ شعیب بھائی ٻیٹھے ہوسے، اݙے سݨ گھدی ہوسے، لیکن میکوں ٻہوں خوشی تھیندی پئی ہے کہ میں اڳلی کلاس they وچ ویندا پیاں۔ تیکوں خوشی تھیندی پئی تے ساکوں وی ٻہوں زیادہ خوشی تھیندی پئی۔ ایویں زبیر بھائی محنت کیتی رکھ تے انشاءاللہ ہک ݙیہاڑے کامیاب تھی ویسیں توں۔ انشاءاللہ پڑھائی دے وچ آپاں محنت اڄ وی نہیں چھوڑنی تے اڳی تے وی نہیں چھوڑنی انشاءاللہ۔ تساں کمنٹ دے وچ لازمی آمین لکھݨا جو زبیر بھائی اڳی تے محنت کریسے، تے تساں اینکوں دعا وی ݙیوݨی ہے کہ اڳی تے محنت کریندا رہ ونڄے، ٹھیک ہے نا؟ ساݙی وی دعا ہے کہ زبیر بھائی خوب محنت کرے تے پڑھاکو ٻچہ بݨے۔ اساں ہݨ وی سر کوں کال وی کیتی ہے تے اچانک شعیب بھائی کوں میں آکھ چھوڑیا، میں کہ شعیب بھائی ساݙو کال کر تے پچھو کݙاں ہے؟ ولا ہوں کنڈیشن دی میں تیاری کراں، اگر سویلے ہے تاں میں ہݨ ٻہہ ویندا، شام تک یاد کریندا۔ اگر سویلے سیکنڈ ٹائم ہے تاں وی شام کوں یاد کریساں، اگر سویلے کانی پرسوں ہے تاں وی میں شام کوں یاد کریساں۔ ولا شعیب بھائی آکھے کہ توں یاد کر ہݨ وی، تے شام کوں وی کجھ یاد کر گھنیں، تے سویلے سر آکھدا پیا ساݙے گھر آ ونڄ، اتھائیں تیار کرویسوں۔ تے ہݨ کݙاں ہے مقابلہ؟ اتوار والے ݙیہاڑے؟ اتوار والے، تیݙے سر آکھیندے پئے جو اتوار والے ݙیہاڑے مقابلہ ہے، تے کل سویرے سویرے آکھے ساݙے گھر پڄا ݙیویں، تے اینکوں آکھے میں کھلے ہی مریساں تے یاد ہی کرویساں۔ تے آکھے اینکوں زبیر کوں آکھے کہ محنت کر تے یاد کرے کہ کیونکہ اتھاں ہک تاں عزت دا معاملہ وی ہوندے، تے ٻیا ہک سکول تے بھئی عزت بݨ ویندی ہے جو بھئی اے سکول ہر پھیرے انہیں دا جݙاں وی کوئی مقابلہ تھئے نا۔ ساݙا سکول اے جے جݙاں وی مقابلہ تے کوئی چیز وی ہے، ساروں اوندے وچ حصہ ضرور گھندے، چاہے نعت ہے، چاہے تلاوت ہے، چاہے کوئز ہے، چاہے جیڑھی چیز وی ہے، ساروں اوندے وچ حصہ گھندے تے اساں اور پوزیشن گھندوں سکول دا۔ کوشش کریندوں، محنت کریندوں، سر اتھاں سکول وچ یاد کرویندے، گھر دا کم ݙیندے، یاد کریندوں، اساں کوشش کریندوں، محنت کریندوں، تاں محنت دا پھل ملدے ساکوں۔ اللہ دا شکر ہے، اڄ تک ساݙا سکول کݙاہیں نہیں اتھوں بھئی مطلب کہ فیل تھی تے آیا یا فورتھ پوزیشن، ففتھ یا ایویں طرح جیڑھے گھندے ہن پوزیشناں، او اڄ تک ساݙا سکول نہیں گھن آیا۔ پہلے تاں فرسٹ گھندوں، فرسٹ نہ تاں سیکنڈ تاں ضرور اساں گھندے رہندوں نا۔ تے اے ساݙے سکول the condition اگر کجھ ٻال نکما ہووے تاں ولا تھرڈ پوزیشن تاں پکی ہے۔ ہاں، تھرڈ پوزیشن کنے تلے اڄ تک ساݙا سکول نہیں ڳیا۔ پر اگر تہاکوں میری خوشخبری اچھی لڳی ہے، تہاکوں خوشی تھی ہے، نہیں تھی، کمنٹ کر تے ݙسیسو۔ اگر خوشی اونکوں تھیندی ہے جیڑھا سکول پڑھدا پیا ہووے تے اونکوں بھئی ہک مثال ہے اوندے گھر آلیاں کوں خوشی تھیندی رہندی۔ گھر آلیاں کوں خوشی تھیندی ہے، اونکوں خود کوں خوشی تھیندی ہے۔ جو ہک مثال دے طور تے جیویں زبیر بھائی ہݨ چوتھی پڑھدا پئے تے اے ہݨ چوتھی بھئی ہݨ پڑھ گھدی اسی میں سمجھو تے ہݨ اینکوں پنجویں دے ٻلہا چھوڑے نے بھئی۔ ݙوجھے حالی چوتھی پڑھدے ودن تے زبیر بھائی پنجویں کلاس which آ ڳئے۔ تے اے زبیر بھائی واسطے ٻہوں وݙی خوشخبری ہے پئی۔ تے اگر خوشخبری اچھی لڳے تو ساݙے چینل کوں کرو سبسکرائب، ویڈیو کوں لائک تے کمنٹ کرے۔ ملدے ویڈیو وچ، اللہ حافظ۔